السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک مزنیں خوشخبری شمارا سنائینی۔ کوہدا پنڈی مشہوری مردمے، ڈور گوادر ذگریانی توکا مشہوری مردمے بوتا۔ سالے ساری، مطلب اشیں کہ وفات کتا سالے ساری، بلے نوں آئی چک محمود پنڈی، یعنی ایشاں باز ذگرانہ بستا، ذگریانی، یعنی کہ بلائیں، اے مطلب اشیں کہ چی ایش انت، آہانی توکا یک مزنیں مردمے۔ الحمدللہ ثم الحمدللہ، محمود پنڈی، یعنی ہما مطلب اشیں کہ پنڈی چک مرچی مسلمان بوتا۔ الحمدللہ۔ اور کلمہ ونتا، دین اسلام قبول کتا۔ یک مزنیں خوشی گپے۔ الحمدللہ علی کل حال۔ بلائیں خوش کہ دعا کنت محمود پنڈی واسطہ کہ اللہ پاک آئی را استقامت نصیب بکن، اللہ پاک آئی را درجات نصیب بکن، اللہ پاک آئی آہگا قبول بکنت، اللہ پاک آئی وجہ چی دگہ بازیں یارا، بلکہ درسان اللہ ہدایت نصیب بکن۔ تو بہرحال الحمدللہ ثم الحمدللہ، محمود پنڈی اسلام توکا داخل بو، مسلمان بو، کلمہ ونت، الحمدللہ علی کل حال۔ باز وشیں خوشخبری، سکیں زبردستیں خوشی گپے۔ سلامت باتت۔